صل على سيدنا مولانا محمد بارك صلى صلاة وسلام عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم. الصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. اور مطلب ایسی خدمت ہے ملاحظہ فرمائیے گا ذات ارشاد کہنا جلال نئے کعبہ نگینوں کا نگینہ بہت اچھا ہے نگینہ ہے واہ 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 جمالِ کم وزِ خزینہ نگینوں کا نگینہ ہے جلالِ خانہِ کعبہ نگینہ رحمت بنے کیا کیا کہنا کیا کہنا سبحان اللہ سبحان اللہ واہ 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 حقیقت میں وہی ہیلا انجمن غلامانِ غوث تال منڈی کے لوگ تیار رہیں تیری آنکھوں
واہ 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 سبحان اللہ سبحان اللہ کیا کہنا کیا کہنا واہ واہ حقیقت میں ویرا نگینوں کا نگینہ ہے عجب شہر مدینہ ہے یہ رحمت کا سبحان اللہ سبحان اللہ کیا کہنا کیا کہنا کیا کہنا نگینہ ہے
واہ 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 کیا کہنا کیا کہنا کیا ادا ہے بھائی سبحان اللہ واہ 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 حقیقت سبحان اللہ سبحان اللہ نبی کہنا سبحان اللہ سبحان اللہ واہ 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 سبحان اللہ بہت اچھا کیا کہنا کیا کہنا
نگینوں کا نگینہ ہے حقیقت بے وحیرہ نگینوں کا نگینہ ہے جلا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ واہ واہ واہ